قف ولب الشقادي سعود أيوة إنه قف ولب الشقادي سعود هذا واحد نقول مقالها هشيس كيل الربعين لقى سؤال هذا الله يقول جرو ولا جاء رابلي إنه كان سلجريجي ما كان بالعينه مركو إسابو دستور كي كو عياره ما مل قبل هذا لفتو دي فرجليه دستور كي فرجليه ما ده حد يسأل الله شقين سحر الكودي فرجليه ده يورد كده ويا وسيرك عشان ديك الشقادي سقطت أرمي ده بده يسابو الشقادي سقطت نور بالشقادي سقطت ضعيف وضعيف يا مالك عدد كده كان سوري دي waxaan qabaa inuu dadkaas abuusan meel geeyeen darigii la jabinayay buur korole xamar qofkii joogay uu garanayaa buur korole markii la burburinayay xaafada madiina dawladdu markii hore dhistay oo la habeeyay oo la kala googooyay oo biyihii la geeyay oo nalkii la geeyay oo balor balor loo jiray markii dhulkii la cabiray oo ma taqaana biyihii la geeyay nalkii la geeyay wadooyinkii la sameeyay ayaa dadkii la raray oo loo raray ismoodii wixii oo jeegad la siiyo waxa la xilay waxa madax loo yahay waa shacabka marka hadaan shacab jirin dawladda ma jirto shacab marka qodobka waa ku raacsanahay dulkii hore ee dawladda Soomaaliyana habadaadiso wixii ay gacanta ku leeyihiin habadaadiso ma shaqsiyaas laga iibin shirkado dulka uu tagay laakiin waxaanu runaynay noo deganaadaan dib u shil oo sameeyo gunde insha Allah markana wad helno oo xoolo iyo ma garanaysaa iyo wad insha Allah dadka waasaas marka inuu madaxweynuhu markaa inuu madaxweynuhu marka agooniyo intoo dad agooniyo waayeel ka qaaday isagu uu dad taajiriir ah siiyo aan u baahnayn oo guriyo waaweyn haysto oo dabaq yahay haysto sanaya waa nin hotel xamar kule oo waliba dhulkaas xataa wuxuu isaga helay iska barabara ma fahamtay xataa dhulka dhul wuxuu ahaa ilaa xalkiisa og yahay marka markasta ninka in laga iibiyo dhul shacabka dawladda ay leeyihiin oo shacabka laga kiciyo xaq darro waa taas taasna madaxweynaha aan kula kaleeynaa waxaan waxa dhacaya waa ku dhacaya waa cunqubadii dadka waa dadka Soomaalida la barakicinayo waa gabdhaha la gubayo ee aan cadaaladda la marinayn waxaan gubnii kani kufsigaan waa mashruuc awgeedyo waxaan ku sheego waxaan rabaa wax badan oo tasuurka ugu dabaqo meeshaan shisheeye ku jiro dhibaatan haysato Soomaali maxamed dibki ilaahay ka dulqaado dibki ilaahay ka qaado meesha marka Soomaalidu ha ogaato meesha laga haysto iyo cidda rabshaysa ee xagga Itoobiya intay maamulkii dhex gashay maamulkii Itoobiya ay awooddeedii ku isticmaalaysaa Soomaalida ee ku baabiinaysa xiriirka Soomaalida xumeynaysa iyo Itoobiya ee wareerka ku haysa waa dad Soomaaliyeed oo Itoobiya gudaha ku jira waa gudoomiyaha baarlamaanka federaalka aadan ninka la yado Aadan Faarax waa xaweeye Ridwaan Xuseen oo ah intelligence-ga hadda loo dhiibay oo hooyadiina ay tahay nimanka loo yaqaano xereeriyiin abiina uu nin habar wala yahay waa Axmed Shirahaas waxa weeye ciid ninkii loo oran jiray ee xukumi jiray kilinka shanaad nin uu dhalay oo isaguna kili oo hadda federaalka isla jooga Itoobiya oo isna habaro wala dadka qaska ku wada ee Soomaalida iyo doonaya Itoobiya inay si wacan isugu dhuftaan xiriirka Itoobiya iyo Soomaaliland heshiisiyaan oo hagaajiyaan Soomaalidana la daciifiyo waa dadka federaalka Itoobiya Soomaalida u fadhido weeye anigu waan shaqsi baan u garanaya aadan ku salaamaya walaal waan ma baasay good information luuq igu soo dir dalkay dadkan waan ku soo diraya telefoonkaaga ma kiis Soomaaliya ku soo dhiga hadda whatsappkayga hadda markaan ka baxo bas kan igu soo dir marka kan marka ana codadkii oo dhan wacday mashquula isaga jira in badraali noqo codadkii oo dhan ma ku soo diraya codadkii oo dhan hadda ku soo diraya insha Allah wa salaam yaad ba ku soo diraya alaykum assalaam بهلك كسر كي سبب إيه كبع مركز سومنا محمد إيه ماش مو جدة ولا كل فائدة سنة يا ضط كبار روي اللي سكود رو اللي سيك القب قبا اللي سيك الفجيو على هذا بدن باتشرة ولا سك فائدة سنة يا وردل كرمضان بهلك جلا يا يدل كورت لود عيو ومدن هلود عيو وحالي قرض قرض لكم الصح سومنا إيه وحي قرض دما وإيه وحلا يريا وحلا جاتيا وحلا يراليا وحلا دورا Soomaali gulbaan leeyahay dhibkan way ka baxaysaa wixii naga qaldan waynu saxeynaa laakiin hantideena inagu taagtaagan lama qaadanayo wali oo qaska iyo
وراق يدبك يرفاتك ضد قاربا وضو ورب إن هنتيدو دل إبسادة هبين ويل أن دابنا يحييري بدا إذا إيد با إيقطه كان وإبسانينا وكان مركوا وقت لباتة إنا هاي سطو إنو هدان إنو أسكو عرونو وحباك لإي إبسانينا هدان أسكو عرونو وإسكالا قبقبينا نيكس سكدي سروا إنو قطو مركا تا قرن ما معها قرن مدو حي تاي لولك إله بان غوضة بيري بحقف سيقار وقدم كان مترو لولك إله إن السيمان تقروك إنتي لدك وحال لي قولك إيقان تران عايا سو قروك مدع عايا واساسو كلاو أما فردي قال ترى أما سدح دي قل أفرتي قل جوري no because دي لا ترى ددتك جوري ودمي إن دير كنا قرحي ربعي معني سوا بابا ونقناي مركا قرني ماذا يعيدا وأساس وكلا نك عروضة ربعي إنه ضل قع كي عروضة ربعي وحي دون الله سمين وعيو إن أنا قد كده إذا بعد إذا قطع إن الله سام معها سماري شرف كرامي لا ده دول كال دول كنا يتوبي دول بان كلنا هاي ضد بنود دجن ضدهم كلنا هاي قال يسودو ولا خالي حسن بيسودو ولا لكن كتره ضد بان لنا دول كوا وضل لنا ضدكم ما كلا مارمان إلا يو سومالي جس حدود كست دولهم كلنا هاي سومالي إلى كين إلى إثيوبيا ضد بنود دجن دجالنا ده مرة إن نبض اللي كتره يشرف أن لا يسنعن وان سومالي سيد اللورد يبعتين لنا على كشقين ضد كحست بربان كده نو كتره أول كان أو جيد ناشي ولا كده يركو الدنيا وواحد بالدامي لفتيقود وإني وحير يعني because أنا كصومالي معنا سكر سبها النقطة صومالي ما ضد كجسر هنا ما ضد ضد صومالي توبيتها صومالي كي واحد كوك غور ملا أنا كمان تهوي وحن أركي مالن نن بحار دلي والله ميلن شو ميرك بقى تجين قبل حلا هوي يا كده بحار بعد ويسكو كي تجين أنا كسر ما تهوي توبيان أنا ودي الكرة نقول كي سكر استي وشوكتو يجو حاسي كسر ما يدرك الحديث إذا تيجي جوكتا نن بحار دلي قبل هي ولا لها هجموري ولا شيء نعم حرب عقور كل فتالير راوعي دي مشروع قاركود إيه يلا شقيان والجو أديك سنية مركز بطكي وحيرا مودا إن سومال نمدي يدقن تيجي وضن نمدي أي لونطاي إن ضدكو أي سو تشيتان إن وحلا قورو لإلاليو هودان سومالي ها مركز ها صمان مركز وضطو صح of course مركز قيمة الله هذا يحوك يأود إنه إسوطان أنا وحاربا ويلكو أود الجوغ يكن جيجة جوغ يكن هرقيسة جوغ يكن برعج جوغ يكن حمر جوغ يكن قلمودك جوغ يكن جبلان جوغ يكن كوفر قبدي جوغ يكن هرشابي يكن بدلان إنه يقعمها إسخب صدان يكن صال إسناك جوغ لسعانو دروش سا يكن حمر جوغ ولا على يالو سوماليي هدا انت وان انت عافيه مسامح يسود عيا انه الهي قبرك اي وحس عيا هدا تيد ان قطو هدين ان نولا هنا وسلا جوغنا سوماليي ان وخ لخيريو دلك لا الىاليو لا ودا شقيهو اسكو تنسم بيكوز سكن مانتا جوغو قبر الدهار هدا يوح كو دعان أما كان جيجا جوغو أما كان هوبية جوغو قلمودك اللي قو حد قدبو أما كان جيدا جوغو تلك إيقوان هيا اللي قو حد قدبو ما أودي إنا نسيد داوضو ما أقولي ما نقاعدن كارو وضط كيجا وليك كيجا نين أجانب إنو قو حد قدبو أمين دلكي سيميت كو أدون صدا ما أقولي مركز طبعني كسوا مالي سرعي أنا قاعدنا حد قدبنا مرة بنو إنه واحد قد بن مرضنا، and because ليك سومالي بقى يقشرو، هذا أنا ما أقولي إن قفك حق ضرو، قفي لجو، لا ضرميو، because تدين لي دق الله أنا نجا ما أقولين، هذا أنا سمت واحد جعلنا هاي، إن ده كيني إدر كين عيس راعي، السلاليان، أنا هيبنا أسكت من هاي، أم حارك راعي هيبنا أسكت من هاي، كشي شيء راعي هيبنا أسكت من هاي، إيه سومالي هدتو، هلا قاتو، بده هذا هلا قاتو. وربري هدي أنا قال لي قاطع أدي قال كي شو جيسا وراهم والله يدعي بده هي قال لقاطع هو اللي يدري هو اللي يدوم فيه والله سو عاي هاي قصو عن فيسبوك إن شاء الله أنت كسوق من كره هدا بري أنا إيش ميست وأدي دشيت قاعد أنا سو مالي بسكال هدا أنا قحو دشيت لا يلايو روح لا يقاطع
إيه رولا أدوس هذا الرهيبتو سو أديك سو كم من نقدو تقول أدوس هنايو ده هذا إحمي سو ما شاء الله هذا عدو ي كل مية لكن هذا نس قرب سنة أون ده أنا ورتن بحدي النع هل كان نوطالو ورقرني مدن ورعيدا ورعلن كان ورحشي أوجي والله إنه نكلا قادنين ورهو جاميو ذلك هذا هو جامي يستوس ورمدح وين وحي قدن صح وروسيرو وحي قدن صح ذلك هذا هو كنا قن ورحل دمان وبرلمان كوحة كوسا انجرين هذا ذلك هي ذلك هذا شرف وهاي ورأذا بروسك وتو شيء هذا شيء دامدا وشيء هذا مدا وشيء دامدا وانا ناي وبروس كان وحق درد أكود تشوج وريلا هي كبقى نمك ميره الدولة كشقيو وردل كان ونحى وريلا هي جينا كبقى والعقر ورز حسابن متكس تدلك الله هو ضل كان أضع إسكال بره أنا هدد أنا إني عدت وأنا كاتره وأد حميس وأد دشت وأد قميس تاس سود ويعدوها مهولي يعني وأدقن كي دك يصير لاي وأدقن كي دل كي يصير قلن كوه هيلي يجوه هيلي أو كره هيلي وأدقن كي قرن كي يصير دمية أوي رجي ماي سمس ماي رجي جب هذا هلوق أبو ردلك 1991 كي أديك ماي لمكو أكتر هر واحد لجار ييجا مركيبته لقو توكت ودحدوه ضغلي سكدره هر واحد لجار إن جريها لجار الصبح وعليكم سلام ورحمة والله أجد هر واحد لجار إن أيق الله وجار صدو مالكوا شاكة إيه شاكة أديها أو رجع ضلك بربر كصاق قالوا يري سياد برهم دمينينا دولة دان دمينينا دولة حق لها نحن أبسياد لها أنا حريستو يرجع لك أكون أنت سياسيين تودني أنت قيمة لها يشعبك نقل هذا دولة حقلة أو شرف له أو قيمة له أو للودي وعيان هاي أو جزء كأفريقيا سانكا الله كبر كصومالي ولو أنا وشرة ما فهمتي إله ما نقول بيره أصلا كسعر كقول تاجان هاي أو هبين كي نيروبيا أي شيء محيط كي يتساني ونفط وسوق أنتي وحير برت دار نيروبيا على كسرانيها بقى برشة كوكرني سدد شيء ويسان جسني ما يقعد رجاسي دجال نوقد عليا جسي جسي نجويرن waa yaaba yar ay awoodeed bas heewal baan la xiray heewal baan la dilay heewal baan suuqa lagu xiray heewal baan qaranka duminaayo taas qaranimada ay ka mid tahay wadanka markii la ilaalinayo dil iyo xir waa iimaana dal hadii la hoggaaminayo dib uu iimaana waa iimaana waxa baa qaldamay waxa baa la xiray waxa baa la dilay ilaa dalka hoggaamiyaha liste oo liba sarkaal ah laakiin wax بنقطة إلى نحرسته وحال روحي لقلضي إلا لهم حال نكون بدلنا لما سمين جبهات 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 إلى ما أنت نواكس صمال أخلي هذا شقي شل الجراد مركي لكين عي واحد هي سيها سياد برسك تورينا أبسيات وأنا للدمية وأنا لبابي إلا ما أنت أنت ذين اللود اللي إلا ما أنت محال قبصنا محال نتوسنا صمالية محال نقبصنا waxa barashadii waa naga soo qaxiseen childhood kimaana qaadane anagoo iska confuse ba qurban nagu soo tuurteen anaga aba noolaano wixii aan calfanay inta dhimatayna waa la dhinteen meedadku asaasa looga talaabsanay kufsi dibaato madaafiic ninka walaalka madaafiic kugu hagaay xaafadaas gow guriga gadaal waxa leedahay xaafad yar waa la atay waa ka baxday waa qaxda madina aad جو وضد مسوم ريكرتت عريس بدن على سوم راي ما يضد بدن ضد بدن على نقان ودرس كان لامية اللي جوه ده سريرة هو صد ضدنا كقرنة إرير بدن على جل هير روح على جار ورالك سوم بحيل لجوه وقبيل هبل هير كسل جار سومالية أبتيج سودي أدير كسودي درس كي كسودي هير كس أيام لجوه دعي إرير جسان جلني dadkii raaxa markay masaakiinta biskudka xalwada aan ka doonay jirnay gabdhahoodi male odayaal male xoolahoodi male dadkii maanta jilicsanayd aan day qori qaada kar walaa inaga waa islaayna qabiil qabiil aan isku kala bixinay dalkii bal maanta day day shabaab ma aanan hisnay dad shabaab hadal ugu abuuray maxan siyaad bare dalku ilaalinay shishayn uu ka adka oo iska dhiman lahaa iska gaboobinaa ma iska deysano ما نحن ورنقت لك جبهة دي النقد هاي قرني ماذا هنا إلى شرينا مشرت قري ويل أول قري جس قادن لنا أول جس ددل ددودل هنتي الدولة دي على دعك تعال يا شيء على فقصة قرني ماذا على فقصة قلبي يدي بقى على فتشي
قلبي ماله أو درس ماله أو قبر ماله قبرها بينه ما حسوسته أمور بيهيت إلا هذا حسوسته بحيت ترى عافنا نرك الدورة نايا عيالك ما واشين ضدك ما منتل بين نقطة ضدك عيال حمركي عاف عافذي ضدك ما بحاله نقطة ضد ميجا ما سوق المؤوي ضد عن قرنين ميا سوق ضدك ما ضد عن سوام عليه هن ميا مؤوي أو ضدك سكود راية حافظي قبر أمور بيهيت شن يتمن نمر يكو كوسوي شن يتمن ولكن قبر سومالية هركس على جاري إسلام على كوفة درس على الدر دليار على اللاي مدبى اللي بيجي بابا كل فرانشو على ما أنت أنا أدون كان سكوت عنا قلبي يظهر هبلاي ما حسوا تهبينك حقها الله هبلاي ذهب المرض متى هبل المرض متى إله نحرست وراه هبل مصام صان نقد ماي ولا لا يجرو صو جب حي أنا اللي جار لو جب حي ماي إبر لماذا تصل صومر؟ dibo soomarnay dhaawac oo soomarnay dhig oo soomarnay waa isdilnay jooga soomaaliye sakii soo dhowlan sakii ma amray maqla ay soo dhow waadow fiican tahay fiican baa soo dhow alxamdulillaah waxa way soomaali kaliya ma aha meel walba dagaas oo ka hada gabi suudaan ah khaas oo kala heysata oo la qufsanoya oo la dilooya waxa faa dhibaato heysata meel walba oo dagaas soo keye ka dhaca dibkaas waa ka jira ilaahay ha noo dibdaamo had waa roonahay waa soo qabaneena dawladda timaado أنا تاريخا ودنا هو أسوأ هالجمل كيجا أسوأ هالجمل ضد رجينا أسوأ لنت هو يوين كان أسوأ لنت أسوأ هالجمل أو تاريخ ذك جرو ما أنا جا ما أنت ما وحنا نقولني ضد كم مشغولة وحلي هذا الرير هبل أو اللي هو تاريخ هو ياشين ياشين بس ضد وحنا نقولني سواء مالي شرف تيدي ضد كوش أباي بقول كيبا 45 وان مني أباي رونت مرك الواحد لاي وحنا وقلت فائدة يستي بلايو يسكال قبقب يدباتو hano qurxay ani horta ilaa 16 ka soo soo halgameen waa ku xasuustaa koode baaki laakiin hadda waa roonahay maanta meel fiican ay mareysa biri madaxweyne kala imaana hadda kan heysta haduu dego biri saadaba mid kala imaana meesha la joog ha laga wado anaga hadda wadanka wad fiican ka jiro isma fiican ka socod guula isbedel fiican ha hal guwaabiye dadka waxa waay maalin badada meesha jooga qabiil waxba ma taro wadankeena hadda noogu jirtaa yemen ee dagaal ka dhacay suudaan aan loo kireystay ayaa la geeyay suudaanta gabdhihii ay kufsadeen janjaweediinta gabdhihii ay kufsadeen kaal mashruuc ma ka socdo maxay tahayna mashruuc ka ma socdo hadda meesha ugu fiican hadda maraya wallahi meesha ugu fiican yarba kufsigaan maxay tahay kufaadkan diga meel walba dagaal ka dhacay oo ka jira liibiya dagaal ka dhacay kufsiga ka dhacay horta ay maqal dhahan ay igeyso liibiya dagaal ka dhacay kufsiga ka dhacay سودان حد حاضر كان حد أن كجرنه سودان ما كور هيسا عادي انت كيف سكب عادي دينجا دينجا جبتي فنانين تو سودانيين تو أونو إلين محام ماشي كصعبة يا جبتي كيف صناعي جبتي إبر على قد عرفت أو سودان تها مالو البقدرة كده كيف سو كجرا قبيل هذا نو سودان هذا نو حقنا حافظ حافظ سودان إلهي حرب أيضاً سودان يعني ودوافعنا دور بالكار دم مقبل ولا علي وحنا نقبط هذا عروتا لكوف صنعيو ما أقان ما قرشة ما ضبة وحوطة إلا هذا ما ده مركي مال إمارته أنا تاسكا الجواب ما ده مركي مال إمارته مدحوين رئيس الوزراء إسلام صعود مركي إمارتان ولا وحاجة أو تشوش كفرتو لأن يرى يرجفية هالعقل السيا وحلال أبنك ها أبنك ساعة ساعة قصمة أبنك حلقة صو أبنك سيدا تلقو قصة وحن كلها هي سمدة وحن كلها ويل اللي يرى الله كف صناعي هذا هبين ما لدي بيت قبر أو مثل حل بهو ويل عربة وحلا لا لا حيسينا كريم كعدان كيس كيرها كيرها ويل كير دلني يرى صوماليات
ومقدش جوكت ومن قبل هذا شمالي جوكت وحيله تليفون كي لمبر كي قفتين إلا والله برجع نحسيه ميل كير وحيله وريع روح واكاهلة أنا جور ما حاس أنا جبر عربة أول حد بيجي خامس يا أساسا كده عدو بدي ها ميل كير عرب هو سيريا هو شمالي جوكت كيس ما جوكت كيس يا جوك ميل كي على بالانسلا رجع بالانسلا باي كم أنا هاد وحن أركا يهبين هو هرجيس ويل ضلبو ويل ورا لا يرجع أي ما قبل كسوة وعين وحيدة وحباء إذين هينا والله سيء وقيلنا يدرس كيف بتبادي لما تعبنين ما فهمت ياها وحاسا ودك ياس ودك وحاسا كسوة ملك للي يردي سوة بعد الأمبركة مصرحة هاي سوة هدي انت الدولة دقوف كجرسة انك دوقف عن هاي إسقارسية بليس هدي الدولة كجرسة الأمبركة سلر هذي ضايح من المجرد أنا قلت أنا قلت أمي هاي نوع عربية أو قصو عربي ودمدان او يوروبيان كا لاغي قانا وحاس ان دد سلام عليها لاغي جوجي اوكي ملغا يا برغا سيناي دد سو درسين او ميشو واخ لاغا ودو انا هكا بحال كدحناي انا بحال كدحناي ما بحال ولبا مركي ميل ما بو ويني ما تو وحال ربا ان لا فاشليو انا وا ان عدك فاشليها انا مركا ميل انا فاشل ما يغودي مركا دي غورمه اني هرغا ما خلي جاي ني فاشل ما غفني تتصاعد يا ما غفني ستا مركا دد لي رضان ان ما هان هلا بالباديو اللي المبنين نين رادين عيو وحا سيكو لعكتا أنقو أنا اسمه وحا واي وحا لو أطلق أنا قدر مجالا يالا وحا أنا أجرو وحا أربا إنا إنت باق قدرو مدحوينا يدولة وحيطي هاي مدحوينا مع سي اي دي دي صومالي وحيطي لعالده هاي كوفيد ومبنو بليز دادك كوفيد مبنو عيو لنبرض ويل كسيريان كلاغ صو عي سوا قبتا وتحقيق كسمي وبارتان كسمي سي ويل ويل بيه كراوا ربا تاسا أني رباينا كيف فايد استلايف كاغا كله ودوب مدونا وونا وانا لا أركي دونا مركا وحق موضوع إذا مشكو إذا وطحال هذا حالة لشيغا حالة وفي الويد با وفي وشوغا اللي يرميشان ومحالة لها قردون دات كام فروم نعيمة نعيم برينج وحوي ويري نيو وحبا أدي قف بالا برلوق وصوغ الوائس برتين تشيه كذان هادو كياني أبايا وحد عضي نينكي بيرت النبط وقرني سبيرتين حمر قفكا وحو يري وحا إيمي وحن نوئك ناغ نوئك ويلك وحو يري معراري كرؤوم حا إسلاق ويير ماكا وقف كل شيء كيستو أغا بحسو وحو يري ماكا عدار تشوغي عطك نيمبو نغدا لكي دار قبر وطا بروك وطا ماكا ولالي دلكن ويب اللقوس ودوري سوماليا انت إسهيستي أنا وحن إيه لهابا وحن على سواق بقبطو حبسين اللي قبو حيوم كس أنا قدقني يدينو ملي بيقني سنمك ربا حتى قميشو دور gu malugu buraarux sanahanay meesha sorta taas ina aan ka wadidan jacalahay oo u soo gashay door jarmid kale xalmida ka dhaha firiya beerta nabada wuxuu ku bilaabay qof qadnin la oona naag ah dhigayso wiil arab ah oo maslaxa wax la maslaxa aan ah oo wuxuu la sameeyay xayeysi oo aanu hadda facebook ka ku gulo jiro yara ayay ku doonay in ay gudoomiye ha gudoomiyaha ma hada korrogi baake ila ikuntun dalinyara ka badan يا ويلكم شو جلائين قط ولا أنا كأذان قرطنا بل إلى أهلك بداري متين مرينا أنا متين مرونا متين مرينا قلب شبه وقلب شبه تركناك قلب شبه وحاسبنا قلب شبه أوكي ملك بدأ أقول بدرو مقول مشاريع يوروبيا كأي وطننا جرو بد أي شيء تلاو أنا بحاول كل نباهي مقول حلق حلق أنت فيو لا بد أن تفوه هشيس كي وش هشيس كي هن إن الله تقوم من حسوا ستة والكين جري أذكر بار لما يك يا بلغة يا هذا العقب بقفن جري مو كتاع قف كسوماري وبير اللي ذا إنه بقول بالرقاط وبشيل هذا عندك قبل كذا بتجينا بركة حدود كأني ما راسو أرك أضيع لهن أدر بير ما تعطان بير ورب بدنا نقرأ وح قصة عنه سيدنا بقول دولار ما قادنا محاكم فلينا هي أدى بدقنا هي عادي ها مو وقت هاي ويلك حد مديد اللي قطف طيب ومعلن كأها وعقون كأها يتيم وغام يوري اسكولي هاد اللي بحب تورير وقلو قطف طيب معلن كأسيال عكت سيما تقانا هي هيئات بشاك أقوى مضى واسكولي ذا دي ماي معلن كهاد مديد اللي قطف طيب وقبرو بوك ملح وقطف طيب هاي عشر قطع صوت داري مبنات وبح كدين تايو عنو قبح صدره لا يا ها مؤقت هي ويلل اي قبدو
بيلنا وحال سيار راشين جملي بيل وحال سيار راشين جملي بيلنا وحال سيار العقدون راشين كاسنو هيسانا بيشان بيشكو حيثن بيل كأصور عاية ويديس مدالين آبيس مدالين هي أدعب بيكناش هي أدو حصوقات ويل سوماليه دو ولاو كايو كالي إي ولاو كايو كالي جابر سوماليه دو عديد ووكال أهو حبرتي مرد هيسو فيري بير ليد فرنسيس وعليسو الكلام نادي يحصولو بير ليد حد فرنسا يتشرمل مضاهراتي وداو حيربان إن العقد نوكر ليو سيئي وحصوصات وضاريا نرسي أنا اللي بعطونا هالسبب حتى بير اللي ذي نشخ كفريسين على روسهم العقية صعب الوصول بروية ويلش دلني يرد المحل اللي هي قبل تحجر منين صار معي قبل تحجر أفهم وماك مال والبجوم قبلها إيه قبلها بدنا نقول يعني لما ربنا تلا لا ليه تحجر على قصة ذي عقوي وأوجيت طبعا جدا ترى القصة ذي قال كعي وأوجيت ويلو حبيبي أو بركة عيالك تجرو القصة ذي شيء كذا شيء كله جدا بروية ويلي روسهم يا الله واحد حين أي وعلى صوبه مرك ليش فيلنا كصعود فيلنا كان كصعود مرك دولة كلية الجمهور مين أي حتى النجا والحرب إن شرعي إذا قار القانون كقار لباس كذا كويه وحيل عنصحية الله ربع دقني تيجي نحاسب ها نجي العنصحية وحي هالشيء سكو إيه اللي بده فيري سدوا قرية حتى بتكون في دي لها هذا آخر ديار وا بحنا أنت سأل هي هذه لما خفض أنا هذا هالشيء سكو هنا عسل دكنا أنا هذا خانة إيه ريل استديو ديسنوين اي حد قبيل اد بيس وما ارغيسا تغيسا قال ارغ غرو تغيسا واك ترنت اي دد يار اجرو ددك كو ديبو او ربا قرنمد اني كو دوميان ما عن دد ير كوس ان اسكا قبطو وحانا كو سلام ديار حد ديار ما حد قفل بو خوراد انه يلا عجر ميلو في هلو او غنص سميست يو انو انو ريل استديو سميست او بيس ادو نيرو جوج يا دو ما حد هاي تولد دبس سومالي تولد دد كان قاعد ام احد قبيل هذا كان ميلا كلا لك سوق الويا مفهوم. ميلا كلا ميلا هو مسقسم وأقول يا كفسي دور عويل كفصلا لكن هذا من الحال يري عن الكفصلا بحصري وباشر عن لقصو رغف عن لتوك توقف كفصلا. هذا ساعة مركن هيك ساعة ساعة جت يبكاس ساعة جرو. إن شاء الله تعالى. عارين تكلم هالجو برارجو طلبات دولة دخلوا در مسج إن دلنيرو دي صاوا على لمبار داس هرموت في شركة دي اسكالي إلي لغا لغا بايو مار إسوا قبدا أكفري وارك لكي بيسو كمانا نقونين محاس والله في ما هاي ما لهيلا أنا برهد رقي صادر ما لهيلا كرا أنا هاد هاد صاوا عوال هيلا هاد هاد فيسبوك كاسو أحتا وهيلا كرا بس أوكي بس خلاصة بكوس دولة دا لودرا يا إدادك ودو رقاس لوقفتو يا دايز لوقف لودر يوتيوب قاعد اقشط لك يوتيوب اوكي بس دمانه انا بكس قرض هي ان المير او ودنك مرتكو اه وحاس اي كدهان برعمك المير هذا الما هيسنا يوربان دكني هذا الما هنا صوت صور ودك شعيه لا اله الا الله ولا قبطا مير بحث ما من على كحلين ما هم همين ما ضبط كحلين ما قاين على قحاين لا هي انا قبط شرط ودكين ولا هي شيا بايو ان شاء الله قول ودنك دتكنا لو دعي الهينا سماع سلامه هناي هور ان بدنا باي سلامي سلامي محمد ويدين سلامي دورك إغسي قلبانايو ملك ستاكوكتان ويدين سلامي وصقع بصوكرة دو أمقوا ويشي دويل كسيريا أو مالنتي رئيس وزارة يقدومي هلا تشوغي أيهو حبليه بمنا صوى عدد سبحان الله وطكويني جرينهين ماشو أي كتران مشروع سلامي ويشي دان قبر إلى لكوبسانا ويلا لكوبسانا يا مقعي سلامي بالرين وديلو ملك ستاكوكتان ويدين سلامي إن شاء الله وينو مر كله يلايف كله أنا وغنبت قبنا هديد إلهي إنه أفصلنا إنه سد إنه له قبرنا واسعيو ودي سلامة ولا له قيمة بدن سمالو قول بان له برجع ما هيسقى بصدق سمالي إنه وعدوا إسكم منهن لكن قرني ما دي يدرك يدرك والله صورك تي هنتدي يشعبكي قول ملك سجوك تان ودي سلام